السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ݙیندا جرات خدا مُل گھن گھندا، ایہو باغ جنت دا سارا۔ ݙیندا جرات خدا مُل گھن گھندا، ایہو باغ جنت دا سارا۔ ہک خاص مقام تے دلبر کوں پا ݙیندا ہک چوبارا۔ اوندے قدمیں کھیر تے ماکھی دی ہر نہر دا رکھ تے کنارا۔ لا کرسی عرض کریندا میں، ٻہہ شاکر دا سردارا۔ لا کرسی عرض کریندا میں، ٻہہ شاکر دا سردارا۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔